مثلا من نباید چه ببر ما سوری زي بس مثلا يجي برا ما خدت شيء زي مش ايش مثلا تجي ولا خوبه هاتي بيش معرف ايش يديم تخوي بس من الزين سيك شو عشان يجي بس مين ودت تقول لي انا اشتغل شوشين هسه وداد ماني خان اجت سيده دوري بعد نوري عين استنى وداد ماني بس كوبي عندي كار بس ليش بيا هیچ کاریو یعنی چی تا بشو لکه پیدا نتیم یا بشو میخوام یا پیدا یالا آیا خوبی؟ سلامتی کجای دود کنی؟ نمی‌نی چرا؟ نه با میدونه بیای رو در صبحی کارتون انجام بید یا جلوی تنظیم بیدخلی اینا به این کار شاید سیبی انجام شو بده میرم خب؟ تو صبح بیان سپیدم کار نوری؟ خدا بفرمایید يعني تعبس من على التنسكن ما هم متى سوا
نه یه دقیقه شام بگم تو زبون دارم یه دقیقه زبون دارم یه دقیقه درست دوارا زای بالایش تو کودای برو
زيت شو زيت؟ تفضل. Ver bete düştü. Ha? ببر نمیخوام خودت بشو ببر تکون ببر این تشا در دیوانه ببر سنو ما با تو یه چه چی گوشی ببر اصلا ما بیسا قویا ببر نمیخوام خودت ببر مثلا انا ببر نمیخوام شو نمیخوام ببر بس تکو بغل تو ببر ما بیسا شو چه شو بس من نباید تش ببر دو خود من نبیسا قویا ومسا خودم و تو مسا خودم ببر لا طاون لا بشورين دنيا خاب شوري ده بس بيبر ياتي دنيا عارف شوري ياتي دنيا عارف بيبر به بزن بيبر بيبر كوتويا لا يا بوبي حواسينا زلزال كي برين لا رين فاين خشوشتين داس مزمو داس مو كل زي بس ما يجي برين ما اخذت شيء زي مش بس ايش بس تزولوا بس ما زي احنا حنقول فيهم بس برين بس ذاك برين بس يا ابو لي من هنا نبغى دراس برين موز وذاكر ما زين بس ما زين بري هلا شو في لي دنيا رسيد التاكسي دوري هذا إنه خدان نهاري هذا يقول بقى حق شنو بي حقنا الو خوبی؟ ازم پس بگه پای تیمان وردی ایره گفتی ترافیقم کار دارم سی تو پای خیلی نونم دورش الکتر جیوه استامه چرد موده یه تینه قولیه چه اینجا چند شوش تینه پیلی دامونه یه تینه موچی بیگو بسمو از مزمو دین دادم تو نرارم اما الکتری گفت بیا باش حفظم نگیتی ما خودتون از دون چند همه بیشتر قولیه چند شوش اینجا پادش بقى واسم
دهنك ها بيو ليش ناس صوت دقي متلاقى هذا ابراهيم الشرقي الربع ناي بتسمع ماجي كان بياخ تشرد مودات نزمون انا ولا الا شي خون كان مو بيوم البريش تشاخو الجيو ساتش هي ما سقول يعني متلاقى اش ما يسقول هاتين قداس نزمون Esperemos. Hola. سلام خوبی؟ سلام. حالت خوبه؟ حتی دیگه داشتی؟ حتی چی بیچ معرفی شده ما؟ بسات فاقتی زن تزرم گم. حتی خواهی بسیم من از زیرین سه که سوش اینجوری بسه میرودت قولی لنش تپلو شوشین اصلا اینو دردمانی خیلی اگر چیز دوری بردو یا نوری این اصلا دردمانی پس بسنی روزش کبی چندی کارشی؟ خود کار یا چی کارش قشنگ انجام بده تا چی دست موزه بیا اینا بخاطرم بچرش بیا چه کاریو یعنی چی؟ یعنی چی کار بچم زین قولی ملی شوشتن یه چی آم درست معرفی کو خشومه تو زنیت زیرو من حسابی نه خوبیه نه خوبیه یا پیه تام شو لچا پیه نتیم یا بشو یه خامات یا پیه در dobra زای مزه برو داخل برو